قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا يهاب. او مردی آدم، شما کنگائے چی؟ او جنی آدم، شما چی کنگائے؟ لوگ بس موبائل مارا۔ بہ شپے 2 بجا من موبائل دیما آگہاں۔ گڑا 5 بجا تو کدی پاد کائے تہجد نماز وانے؟ تہجد وتی جاگہا، فجر نماز تی مرچی قضائیں۔ فجر نماز کمبل توکا گوزگائیں، روچ درکے۔ واجہ فرمائیں، ای ہما مردی آدمی، ای ہما انسانی کہ فجر نمازی نہ ونتا روچ درکے، واجہ گو شیطان تی گوش توکا پیشاب کا پشتا مان دارو۔ مئے گوش مچی شیطانی پیشاب پراں۔ اینو پاد کے موڑی بند دیں۔ صحیح ہے نا؟ یہ کہ فجر نمازی نہ ونتا نا، شیطان چکو بھی گوش توکا پیشاب کو۔ نو باریں گوش توکا تعلق کجا ہے؟ گوش تعلق بھئی معدہ ہے نا، معدہ تک رو، اے دپا تک ہے۔ ہاں؟ باریں کجا تک کجا رو شیطان پیشاب۔ شیطانی پیشاب پدا۔ خطرناک ہے نا۔ اور سجی روشا تو چون کہ ترا حال داتا۔ آ مردم گندے نا کہ تہجد نماز وانی، کہ تہجد نماز، فجر نماز وانی، کہتی ماشاءاللہ، وتی بی بی کارے کرا نندی، بی بی کار چاہ بنائے نگر ماشاءاللہ، چاہ واگو، اے کندگی مسکرائے مزاکی موڑی پچے ماشاءاللہ نا۔ ہاں، فجر نماز وانی موڈ پچ بیتیں۔ ہاں، آ کہ فجر نماز نہ ونتا، چٹی ما پاد کے، روچی لگی نو کہ پاد کے، روچی لگی نو پاد کے تے، نو موڈ بندے، دیم پدنے دیمی انگوری یا کہ انگوری، ہاں، نشتا چونکی، ہاں، چونکی زدگی، زدگی، ہاں۔ سر کہ بھائی، چم نہ ششتا، پچا بارے سگریٹ کشی۔ ہاں، دپا کا سگریٹ۔ نسوارا دپا کا، جیما دپا کا، گٹکا دپا کا، ای حالی بی نمازی۔ نو کئے کہ ایشی 2-3 گھنٹہ شر بکن۔ نو کئے ایشی نزدیک کا بے، جنو کہ گوکے وڑائے۔ چکے، چکے سکملا کا۔ جن کے جھے گوما مڑی۔ 3-4 گھنٹہ چے بعد نو شر رو بی۔ نو کے شر بوتا، نو ڈنا رو شو جا کار نے لو کے دار نے گوشی۔ چیشی؟ نو کہ 3 گھنٹہ کہ تو ایٹی بات لوگ نشتگے، نو لوگ کشتو کہ روتے جناب شی کار نی، بے کار موچی تو کاری نے۔ تو کار۔ کہ 10 بجہ کے واب نتر کے، کے تر زوری وتی مزدوری باگو، 10 بجہ کے باگو۔ کار والا ملا پاد کہاں، تہجد نماز وانا، فجر نماز وانا۔ ای عالم بی نمازی ہے۔ اور شیطان وتی کار کتا، سجی روچا روتے، آپ دا سنگتانی گوما مڑی کو، ایک گوما آپ دا سائیکلی جان، آپ دا گاڑی جان، ہاں، آپ دا وترا ٹپی کن دور دنتے۔ پرچا سجی روچا شیطان اثرات شتو کا ہستاں۔ ہمیشہ واجہ فرمائے کہ نیکیں جنی آدم وتی لوگا واجہ گو، اے عمر، اے عمر برو صحابہانا بگو کہ شما اے آیات نازل بوتا کہ سہر و نگرہ کسیا جمع کتا اور ایشانی حقا مداں قیامت روچا ایشان دردناکیں عذاب بی اور اے آرگ باں جہنم آسے گوما گرم کنگ باں، انسانا پتارگ باں، انسان داغ دیگ بیتی۔ صحابہ پریشانا کہ ما گورا چی جمع بکنا، گورا جمع کنے، گورا ہمیں سی چیزانا جمع بکنے۔ شریں دلی بدارے کہ اللہ شکر ادا بکن، چوشیں زبانی ببی کہ اللہ ذکر ادا بکن، اور پدا چوشیں نیکیں جنی آدم ببی کہ دینے کارے توکا، دنیائے کارانی توکا اور آخرت کارانی توکا مردے کمک و مدد کنوک ببیتی۔ تو ہرچی کہ قد عظمت فللأمجاد بانيها، ومن يسعى إلى العليا.